السلام علیکم گائز، میں تہاݙا اپݨا دوست عدنان کراچی، تہاݙی زندگی دی خیر ہووے۔ امید کردا تساں سارے ٹھیک ہوسو، اللہ پاک تہاکوں سلامت رکھے، لمبی زندگی ݙیوے۔ نیو ولاگ دے نال حاضر ہوئے ہیں۔ اڄ دا ولاگ میرا ٻہوں ہی خاص ہووݨ والا ہے۔ تہاکوں اڄ دے ولاگ the wait ہئی، تاں کافی میکوں پچھلے ولاگ وچ وی لوگ کمنٹ کیتی پئے ہن کہ عدنان بھائی تساں اپݨی شاپ چھوڑ ݙتی وے، کیا بݨیندے پئے وے، کتھاں ویندے پئے وے؟ تاں اڄ میں تہاکوں وکھیندا پیاں کہ میں کتھاں آ چکا۔ سب توں پہلے تاں چیک کرو میرا کم وغیرہ جیڑھا نا، ݙو ترے ݙینہہ تھی چکے ہن، ریڈی ہئی، ہوندا پیا ہئی، لیکن حالی وی مکمل کائنی تھیا۔ حالی وی کم اس میرے سٹوڈیو دا ہووݨا ہے، جاری ہے پیا۔ انشاءاللہ، انشاءاللہ ٻہوں وی جلد ایکوں فائنل کر گھنسوں، ول ایندی اوپننگ کریسوں، تہاکوں وکھیسوں۔ سب توں پہلے تاں جیڑھا کیمرے والا کم ہئی، او جیڑھا نا فائنل تھی چکا ہے۔ چیک کرو جیڑھا نا، اے کل بھائی جان ہوری آئے ہن، انہاں اے فائنل کر ݙتے کیمرے وغیرہ۔ حالی اتھاں میرے پوسٹر وغیرہ لڳݨے ہن، اے حالی فائنل کائنی تھیا۔ اے شیشے دا کم تھیوݨا ہے۔ اس توں بعد اے میرا فرنٹ جیڑھا ہے، اے وی تھی ڳیا ہے۔ ہݨ ایندے اُتے ہک میرا سٹوڈیو آسی، اوندا ناں آسی، حالی اوندا وی کم کائنی تھیا۔ او وی انشاءاللہ جیڑھا نا اڄ یا کل اچ اساں آرڈر ݙے تے آئے ہیں۔ او جیڑھے لاوݨ والے ہوندے ہن، مطلب کہ پرنٹ وغیرہ چپکیندے ہن، او انشاءاللہ ہک توں ݙو ݙینہہ اچ آ ویسن۔ انشاءاللہ او میرے ہک ݙو ݙینہہ تک آسن۔ اتھاں جیڑھا جیڑھا کم رہندے، او انشاءاللہ فائنل کر تے ویسن۔ میرے سٹوڈیو دا ناں وغیرہ لکھ تے ویسن۔ تاں اے مین بورڈ وی لواوݨے ٻاہر دا، او وی لڳسی۔ اس توں بعد جیڑھا نا حالی ایندا تقریباً جیڑھا نا 70% کم تھی چکا ہے، 30% رہندا ہے۔ انشاءاللہ او ٻہوں جلد جیڑھا نا تہاکوں جیڑھا تھیسی تاں وکھیسوں۔ تے سب توں پہلے اے وی ہک کیمرہ لڳ چکا ہے، تہاکوں میں وکھینا۔ اے تاں ساݙا سمجھو کہ ہک ریسٹ ایریا بݨسی، تاں ایندا کیمرہ جیڑھا نا لڳ چکا ہے۔ ایندی تلے والی کلینز وغیرہ وچھݨی ہے، صفائی وغیرہ ہونی ہے، او کائنی ہوئی۔ او ہی اڄ دی انشاءاللہ ڈیٹ وچ اساں او صفائی وغیرہ نوں آکھ ݙتے، او آسی انشاءاللہ صفائی کریسی۔ تاں اتھاں جیڑھا نا کلین پورا وچھا تے ویسی، کارپیٹ جیڑھا ہوندا ہے، تاں ول ایندی لک جیڑھا نا وی آئی پی ہوویسی۔ باقی اے لک جیڑھا نا میری پرانی شاپ والی ہے، سیم اتھاں اساں فٹ کرا ݙتی، اے ٻہوں پیاری لڳدی پئی ہے۔ اتھے وی آوݨے والی سٹوڈیو دا ناں لکھݨا ہے، عدنان کراچی سٹوڈیو اتھاں۔ تلے کلین لڳݨی آ تاں اوندا کم ہوندا پیا ہے۔ بھائی جان ہوری جیڑھا نا کافی دیر توں محنت کردے بیٹھے ہن۔ اے سارا لڳ چکا ہے، چیک کرو، تہاکوں وکھا ݙینا کیسی وی آئی پی لڳدی پئی ہے۔ حالی اس روم وچ وی لڳݨی ہے، اتھاں کائنی لڳی۔ اتھاں جیڑھے لڳ ویسی تہاکوں اوندی وی لک وکھیسوں، جیڑھے مکمل تھی ویسی ول وکھیسوں۔ سو ول ݙسیا کہ کلین تلے کیسی لڳدی پئی ہے، ٻہوں ہی پیاری ہے۔ گائز، سیٹنگ وغیرہ کردے ہوئے سے، بھائی جان ہوری ساکوں ملݨا ہے اسپیشل۔ انہاں دی محبت چیک کرو۔ اس سٹوڈیو دا میں ایڈریس کݙاہیں کائنی ݙتا، لیکن اے بھائی جان ہوری پہنچ آئے، ایڈریس پچھ، ایڈریس سوشل میڈیا تے شو وی کائنی کیتا، لیکن اے بھائی ہوری آ ڳئے۔ کیا ݙسایا اتھے؟ بس آپ جو محبتاں کرنا ہے۔ کہ محبتاں کرنا ہے؟ کتھوں آئے وے؟ خانپور توں۔ خانپور توں۔ اللہ پاک انہاں نوں سلامت رکھے۔ ٻہوں نائس انسان ہن، بھائی جان ہوراں ویڈیوز وغیرہ بݨائی ہن۔ تاں باقی جیڑھا نا کم کاج ساݙا جاری ہے، انشاءاللہ جیڑھا نا اڄ امید ہے کہ کافی کم کمپلیٹ تھی ویسی۔ انشاءاللہ کجھ ݙینہاں بعد ایندی اوپننگ کریسوں۔ الحمدللہ کافی محنت کرݨ دے باوجود جیڑھا نا ساݙا سٹوڈیو ریڈی تھی چکا ہے۔ تساں ݙسیسو کیسا لڳدا پیا؟ حالی مکمل ریڈی کائنی تھیا، حالی تاں کل وی انشاءاللہ کم وغیرہ ہوسن، تاں کل وی تہاکوں میں وکھیساں کہ کیا کیا تھیسی۔ اس توں بعد انشاءاللہ ایندی اوپننگ کریسوں، ایندا پورا کم جیڑھا نا کل دے وچ کمپلیٹ کرسوں۔ اڄ جیڑھا نا سارا اندر والا سیٹ اپ تھی، ایندا کلینز وغیرہ وچھی ہے، اتھاں ساݙے صوفے وغیرہ آسن، حالی او لوݨے پرچیز کرنے۔ باقی اے جیڑھا بیک گراؤنڈ ہے، اے لڳ کے اتھے عدنان کراچی سٹوڈیو لکھسوں، جیویں لڳی ہویا پرنٹ، اتھاں پرنٹ لڳسی۔ اس توں باوجود ایندا وی کم تھیوݨا، اتھاں وی جیڑھا نا پینا فلیکس وغیرہ آوݨا، اتھوں وی سیٹنگ تھیسی۔ اے وی انشاءاللہ کل the debt وچ فائنل کرسوں۔ تاں باقی مین بورڈ تے جیڑھے نا پہلے کیا ٻئے دے پینا فلیکس لڳے کھڑے ہن، جنہاں دی پہلے شاپ ہئی، تاں ہݨ اساں اے ہٹا تے اتھے آپ دی پکچر وغیرہ لویساں میں۔ تاں جیڑھے کل پکچراں میری لاوݨ آسن، انشاءاللہ او کل آسن، میں تہاکوں وکھیساں اس ولاگ وچ۔ تاں کیویں لیندے نو، تہاکوں انہاں دا وی سیٹ اپ انشاءاللہ پورا وکھیسوں۔ گائز، جیویں کہ تہاکوں ݙسایا ہئی کہ انشاءاللہ اڄ دے ݙیہاڑے اچ اساں اپݨی شاپ کوں فائنل کرسوں، تاں رات کوں اساں ڳئے ہاسے لڳے گھر، کافی ٹائم تھی چکا ہئی، تاں ہݨ صبح صبح ول میں آ ڳیا اپݨی شاپ تے۔ تاں اڄ جیڑھا نا کیا کیا کم تھیسن میں تہاکوں ݙسیساں۔ اڄ میری شاپ دی مین ڈیکوریشن دا کم تھیسی، او کیڑھا تھیسی؟ سب توں پہلے تاں چیک کرو جیڑھا نا فلیکس وغیرہ آئے پن، بھائی جان ہوری ساݙے توں پہلے آئے ودے ہن، کم وغیرہ کردے پئے ہن۔ تاں میں وی شاپ تے آ ڳیا، میں کہیا چلو میں ولاگز وغیرہ بݨاواں، تہاکوں وکھاواں۔ تاں اے ٻاہر والا شیشہ ہے نا، اس تے جیڑھا نا ہݨ میری پکچراں وغیرہ لڳسن۔ بھائی ہوری کیویں لیسن، او تہاکوں میں وکھینا۔ اے فلیکس وغیرہ آ چکے ہن، اتھے وی لڳݨا ہے، اتھاں وی لیسن انشاءاللہ۔ گائز، چیک کرو جیڑھا نا بھائی جان ہوری فلیکس دی کٹنگ وغیرہ کردے پئن۔ اتھاں جیڑھا پہلے کوئی پینا فلیکس لڳا ہویا ہئی، او ہٹیندے پئن تاکہ اتھاں جیڑھا نا میرے ناں دا آ ونڄے۔ اے بڑا مشکل ہے گائز اینوں لاوݨا نا، کیونکہ ٻہوں سخت چپکا کھڑے تے ٻہوں محنت تھیندی پئی ہے۔ پھڑن تے نا، ایندے واسطے تساں ویکھ سڳدے ہو بھائی جیڑھے نا کتنی محنت کردے پئے نے لاوݨ واسطے۔ اے ویکھو۔ شیشہ جیڑھا نا بالکل صاف تھی چکا ہے۔ ہݨ بھائی جان ہوری اس تے فلیکس وغیرہ جیڑھا نا پیسٹ کرسن۔ اے حالی ہک سائیڈ توں تھیندا پیا ہے۔ جیویں پیسٹ تھیسی ول تہاکوں میں وکھیساں ایندا ویو کیسا لڳدا پئے، کیڑھی پکچراں وچ میں ایڈ کروائیاں، لوائیاں، تاں ول تساں کمنٹ چ آپ دی رائے لازمی ݙیوݨی کہ کیسا لڳدا پیا ہے۔ اے پورے شیشے تے میری پکچرز آ ویسن۔ بھائی ہݨ لیسی۔ ٻہوں وی محنت والا کم ہے، یقین کرو کافی محنت تھئی انہاں نوں سٹیکر لیندے لیندے، کافی رسکی کم ہے پیا۔ گائز، جیلے مکمل تھی ویسی ول میں تہاکوں ایندا ویو وکھیساں کہ کیسا لڳدا پیا۔ ہݨ تاں میں اندر کھڑوت تہاکوں وکھیندا پیا کہ کیویں لیندے پئن۔ تاں جیلے لڳ ویسی ول میں تہاکوں چل تے ایندا ٻاہروں وزٹ کرویساں، تساں ول ݙساوݨا ہے کیسا لڳدا پیا ہے۔ کمنٹ چ رائے لازمی ݙیوݨی ہے۔ باقی سارا سامان انہاں دا پیا بکھڑا ہویا۔ تاں اساں انشاءاللہ ٻہوں جلد اتھاں وی جیڑھا نا ڈیکوریشن وغیرہ کرویسوں، اتھاں وی شیٹ لویسوں بلیک پیپر، تاں ول ساݙے سٹوڈیو دی لک ایسی بݨ ویسی، یقین کرو کمال دی۔ قالین وغیرہ وی کل جیڑھا نا بالکل وچھ ڳئی ہئی، تاں قالین دی لک وی ٻہوں پیاری لڳدی پئی ہے۔ جیلے اتھاں فلیکس وغیرہ لڳ ویسن تاں ول ہور بیوٹیفل سٹوڈیو تھی ویسی نا۔ تاں انشاءاللہ نال نال اساں کم جاری کیتے آنے، واری واری سارے کم کروائی آنے۔ انشاءاللہ ٻہوں جلدی دی اوپننگ we کرسوں۔ تاں تہاکوں میں اندر the set up وکھایا کائنی ہے، تہاکوں وکھینا کہ کیسا ہے۔ غلط کھول ݙتا۔ اے ویکھو گائز، اے اساں بݨایا ریسٹ ایریا، جیویں کہ کوئی مہمان وغیرہ آندن تاں اتھے ٻہوݨ واسطے ریسٹ ایریا انہاں دے واسطے۔ اے ساݙے سامان وغیرہ پئن، پنکھے وغیرہ، اے وی حالی لڳݨے۔ تاں ہݨ انشاءاللہ گرمی آندی پئی ہے تاں اے سی وی لواوݨا ہے، تاں جیویں گرمی آسی ول انشاءاللہ اے سی وی لوائسوں۔ تاں اتھوں وی جیڑھا نا، اتھوں وی پینٹنگ وغیرہ ہوݨی ہے، کیونکہ خراب تھی ڳئی ہے ٻہوں پراݨی، تاں اتھاں انشاءاللہ نویں کرویسوں نا۔ اڄ دی ڈیٹ وچ تاں نہیں ہوندی انشاءاللہ، اڄ ویسوں آرڈر ݙیوݨ، آرڈر ݙے تے ول انشاءاللہ کل جیڑھا نا ایندا کم وغیرہ کرویسوں ہک ݙو ݙینہہ اچ نا، کیونکہ پینٹنگ ہووݨ the time لڳدا ہے۔ سنگت ہݨ ݙسیسوں کہ کیسا لڳدا پیا نا، حالی فکس تاں کائنی تھیا، حالی لڳدا پیا مکمل کم تھیوݨ والا ہے۔ گائز ویکھو جیڑھے نا بھائی جان ہوری لیندے پئن۔ ہݨ ݙسیسوں کہ کیسا لڳدا پیا ہے۔ حالی اے سائیڈ کائنی تھئی، اتھاں سٹیکر جیڑھا پہلے لڳا ہویا ہے بیوٹی پارلر وغیرہ دا، او جیڑھا نا صاف تھیندا پیا ہے۔ اے ہک لڳ چکا ہے۔ سو ݙسیسو کیسا لڳدا پیا ہے۔ بیوٹیفل یار، کمال، آخری۔ گائز، ہݨ تساں ݙسیسو کہ کیسی لک لڳدی پئی ہے۔ اے سامݨے والی پکچر تاں بالکل فائنل تھی چکی ہے، لیکن جیڑھی اے ہے، ایندا کم جاری ہے۔ اے وی انشاءاللہ تھوڑی دیر بعد لڳ ویسی، فائنل تھی ویسی۔ تاں یقین کرو، ایندا بیک گراؤنڈ جیڑھا نا، ٻہوں وی کمال تے ٻہوں وی لک ݙیندا پیا ہے۔ تو دور توں ویکھسو نا، ٻہوں وی مزہ کردا پیا ہے۔ تاں بھائی جان ہوری مکمل کردے پئے، حالی مکمل کائنی تھئی، جیویں مکمل تھیندی ہے ول تہاکوں وکھیندے کہ کیسی لڳدی پئی نا۔ حالی ایندی سیٹنگ وغیرہ تھیندی ودی ہے۔ ٻہوں وی طریقے نال، پیار نال انہاں لاوݨا ہوندا ہے تاکہ ٹیڑھا پھیڑا نہ ہووے۔ ذرا کہ ٹیڑھا ہو ڳیا یا بلیڈ لڳ ڳیا تاں کٹ آ ویسی اُتے نا، تاں ٻہوں وی نازک کم ہوندا ہے جیڑھے بھائی ہوری کریندن۔ کمال یار، آخری۔ اے سائیڈ تاں بالکل فائنل تھی چکی ہے۔ تاں اے سائیڈ حالی رہندی ہے، اتھاں جیڑھا نا ہک فلیکس سامݨے او لڳ ونڄے، ول تہاکوں وکھیندے ہیں کیسا فلیکس ہے او۔ تاں اے لڳدا پیا، چیک کرو۔ کافی محنت تھیندی پئی اس تے جیڑھا نا ہے، کیونکہ شیشہ ہے پیا، شیشہ نازک چیز ہوندی ہے، اس تے سلیکون نال برانڈ چپکاوݨا بڑا مشکل تھی ویندا ہے۔ گائز، سامݨے لکھا ہویا عدنان سٹوڈیو، ݙسو کیسا مزہ کردا پیا ہے۔ کمال ہے یار۔ سٹوڈیو ریڈی تھی چکا ہے، کافی محنت تھئی ہے۔ ہݨ تساں ݙسیسو، لائٹنگ وی ساݙی آف ہئی، اے وی آن تھی چکی ہے۔ اے بورڈ وغیرہ چینج کرواوݨے، حالی اے کائنی تھیا۔ اے انشاءاللہ 2 توں 3 ݙینہہ بعد اتھاں سٹوڈیو لکھوا ݙیسوں، عدنان کراچی سٹوڈیو چینج تھی ویسی۔ باقی اندر the location تہاکوں وکھینا کیسا مزہ کردا کھڑا ہے سامݨے۔ عدنان کراچی سٹوڈیو۔ اے پکچراں وی کمال دیاں لڳدیاں کھڑیاں۔ ہے بھائی، اوکے کم ہے؟ ماشاءاللہ، بڑا ݙینہہ کم، محنت ہوئی یار، ٹھیک ہے۔ بڑی محنت ہوئی ہے۔ دعا کرو اللہ۔ ٹائم کیا تھی ڳیا، تہاکوں میں ٹائم وکھا ݙیواں۔ 12 دے قریب ہوندا پیا۔ 12 وڄ تے 16 منٹ ہو ڳئے سنگت۔ چیک کرو، 12 وڄ تے 16 منٹ۔ بس ہو گیا۔ اے بھائی جان الیکٹریشن ساݙا کم کر رہے تے، اوکے۔ چائے والا بھی آ گیا ہے بھائی۔ ادھر نہیں، باہر جاؤ، باہر جا کے تار کے۔ گائز، حالی وی الیکٹریشن دا کم تھیندا پیا، کمپلیٹ کائنی تھیا۔ تاں اس ولاگ کوں میں زیادہ وݙا کائنا کرساں، اس ولاگ اتھاں ہی کریساں اینڈ۔ امید ہے کہ تہاکوں ساݙا اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی۔ اگر میرا ولاگ اچھا لڳے، میرے چینل کوں سبسکرائب کرنا ہے۔ اگر فیس بک تے وے تے پئے، میرے پیج کوں فالو کرنا ہے۔ انشاءاللہ نیکسٹ ولاگ دے نال ملدے رہسوں۔ اللہ حافظ۔